السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا محمد عمران، تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ ڳئے ٻیٹھے ہیں ہوٹل تے، اڄ تہاکوں ہوٹل دی چس چویندے، ڈھیر بکھ لڳی کھڑی ہئی، پیٹ دے وچ جیڑھے چوہے ہن ریس کریندے کھڑے ہن۔ جیڑھے پیسے کھڑدے پئے، او ہی ݙکھا چا۔ ہیں؟ نہ، بےعزتی پاگل آ، بےعزتی کیوں نہیں کریندی؟ لا کے۔ ݙسݨا کینا ہے؟ ہیں؟ ݙسݨا کینا ہے؟ چپ ہو، آپس دی ڳالھ ہے۔ تے تساں کیمرہ مین صاحب، انہاں کوں ذرا ماحول ݙکھاؤ۔ اے بندہ ہے، ہوٹل تے کم کریندے، اور فریج ݙکھا ݙے یار، چٹا۔ تے اپݨا اے ݙکھا۔ اے ݙیکھ گھنو، اے ساݙے نال آئے۔ ہݨ میرا زوم کر۔ ذرا زیادہ بکھ لڳی کھڑی ہے تے پیٹ اچ جیڑھے چوہے ہن نا، ریس لئی کھڑے۔ تے انہاں جو ہݨ ریس ختم تھیوݨ والی ہے انہاں دی، اور جیڑھا جتسی اوکوں فرسٹ پرائز ملسی۔